جي عيوض ٿو وڪرو ٿئي ايمان. چند ڏوڪڙن جي عيوض ٿو وڪرو ٿئي ايمان. خنجر هٿن ۾ آهي ڪڇ منجهه آ قرآن. چند ڏوڪڙن جي عيوض ٿو وڪرو ٿئي ايمان. خنجر هٿن ۾ آهي ڪڇ منجهه آ قرآن. آڪار قوم جا ڏسي اقبال هو چيو هر لحظه آهي مومن ڪي نئي شان نئي آ. چند ڏوڪڙن جي عيوض ٿو وڪرو ٿئي ايمان. خنجر هٿن ۾ آهي، ڪڇ منجهه آ قرآن، اعمال قوم جا ڏسي اقبال هو چيو، هر لحظ آهي مومن ڪي نئي شان نئي آن. واھ سائين واھ سائين. ٿورو ننڍو ملان. روح عشق ۾ پئي ٿي گهاري لڳي. روح عشق ۾ پئي ٿي گهاري لڳي. محبت به ڄڻ ٿي اڌاري لڳي. روح عشق ۾ پئي ٿي گهاري لڳي. محبت به ڄڻ ٿي اڌاري لڳي. اصل چهرو ميڪ اپ ڇڏي ٿو لڪائي ٿي گهر واري پنهنجي به ڌاري لڳي. واھ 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 واضح واضح. رڳو عشق ۾ پئي ٿي گهاري لڳي محبت به ڄڻ ٿي اڌاري لڳي اصل چهرو ميڪ اپ ڇڏي ٿو لڪائي ٿي گهر واري پنهنجي به ڌاري لڳي. منهنجو نظم طويل آهي ان جي ڪري مان چاهيان ٿو ته مان توهان کي نظم ٻڌايان. ڪوشش ڪيان ٿو تڪڙو تڪڙو پڙهڻ جي اڳ ۾ رام رحم رام ضروري آهي. سائين هو گيا هي. نظم کي مختصر ڪنداسين. رحم رحم کا بول ديا هي رحم کا بول ديا هي. نظم جو عنوان آهي اڄ جو مسلمان. نئين پير ملا نئين خان آهيان نئين پير ملا نئين خان آهيان اوهان جهڙو مان به ته انسان آهيان خدا جي فضل سان اٿم ڳاٽ اوچو برابر مان اڄ جو مسلمان آهيان. نمازين کي مسجد ۾ ٿو مان ڪهايان کليل مارڪيٽن ۾ پيو بم هڻايان ڪري خوب فائرنگ ٿو دهشت وڌايان ڪرائي ڪئي اغوا ٿو ڏوڪڙ ڪمايان ٻين جا مان حق منٽ ۾ ٿو ڦٻايان سني ۽ شيعي جو به جهڳڙو مچايان ٿو دولت لئي دين پنهنجو کپايان بڻيل آدميت لئي زندان آهيان برابر مان اڄ جو مسلمان آهيان. واھ واھ. غريبن جي بهتر قيادت ڪيان ٿو، حقن جي سندن مان حفاظت ڪيان ٿو، تڏهن ئي ته يارو سياست ڪيان ٿو، سياست جي ٻل تي سياحت ڪيان ٿو، نه ئي ڪا امانت ۾ خيانت ڪيان ٿو، چڱائي جي بدلي عداوت ڪيان ٿو، ريجهائڻ کي رب لئي عبادت ڪيان ٿو، گناهن ۾ ڏاڍو مان غلطان آهيان، برابر مان اڄ جو مسلمان آهيان. ڪڏهن زندگي ۾ نه ڪڏهن زندگي ۾ نه سچ آ ڳالهايو، ڪيو آ اهو جيڪو دل آهي چاهيو، مون پنهنجن کي آ پاڻ ۾ ئي وڙهايو، پنهنجي قوم جو مون گلو آ دٻايو، غصب حق ڪري ڪيترن کي پنايو، اٿم پئسي وارن ۾ نالو لکايو، مون انسانيت کي آ ننگو نچايو، مڪمل ۽ ڪامل مان ايمان آهيان، برابر مان اڄ جو مسلمان آهيان. مهرباني. اليڪشن کٽي مان ٿيان ٿو امير. اليڪشن کٽي مان ٿيان ٿو امير، جڏهن پاسو مٽجي ٿيان ٿو فقير، ڪڏهن ٿيان منسٽر ڪڏهن ٿيان سفير، ڪئين در منهنجي تي رهن ٿا حقير، ڏنڊا ٽوڙا ڇا مان پنايان صغير، ٿو وڪڻان ٽڪن تي مان پنهنجو ضمير، متان موقعو ڪو هجي هي اخير، مڃان ٿو گهڙي پل جو مهمان آهيان، برابر مان اڄ جو مسلمان آهيان. ادب کان ته يارو مان واقف نه آهيان، پيو شعر پئسن تي ٿو مان لکايان، رسالت جي تن کي ٿو رونق بڻايان، ڪري خرچ تن جون ڪيسيٽون ڪرايان، ائين ٿو اديبن ۾ نالو ڳڻايان، ڪري جو به تنقيد تنهن کي دٻايان، ڪري ضد پيو نفرتون ٿو وڌايان، اڄ عجيب ۽ غريب هڪ سخندان آهيان، برابر مان اڄ جو مسلمان آهيان. مردات آهي. پنهنجو پاڻ آزاد جت ڪت پڏايان، چئي جو مان ٺاوان تري سان ڦٽايان، چڙهندڙ سان ناتو پيو ٿو نڀايان، ڪرندڙ ڏي موٽي نه ٿو مان نهاريان، رکان غرض پنهنجي نه ڪنهن کي سهايان، ملاوت ڪري خوب ناڻو ڪمايان، وٺي رشوتون عيش ۾ ٿو اڏايان، مڃان ٿو افعالن ۾ حيوان آهيان، برابر مان اڄ جو مسلمان آهيان، برابر مان اڄ جو مسلمان آهيان. واھ سائين واھ.